داستان اٺون، عاشقن الله ويرو تار نه وسري، آهه ڪريندي ساهه ڪڏهن ويندن نڪري. هي عاشقن جي وصف پيو ٻڌائي ته عاشقن الله ويرو تار نه وسري، ڪنهن به وقت عاشقن کي الله وسري ئي نٿو. آهه ڪريندي ساهه ڪڏهن ويندن نڪري، ڪڏهن هنن عشق جي دانهن ڪندي هنن جو ساهه نڪري ويندو. عاشقن آرام ڪڏهن تان ڪونه ڪيو، تنهن ڪيا تمام حبيباڻي هيڪڙي. عاشقن آرام ڪڏهن تان ڪونه ڪيو، هنن عاشقن ڪڏهن آرام ڪونه ڪيو، تنهن ڪيا تمام هڪڙي ئي تنهن يعني الست بربڪم جي نافرماني جي جيڪا طعنو يا ميار جيڪا آهي، انهي هنن کي تمام ڪري ڇڏيو آهي معنيٰ فنا ڪري ڇڏيو آهي. عاشقن الله جي محبت رکي من، سندي سڪ پرين تن ۾ آهي تن کي. عاشقن الله جي محبت رکي من، هنن عاشقن الله جي محبت پنهنجي دل ۾ رکي آهي. سندي سڪ پرين تن ۾ آهي تن کي، هر وقت هنن کي محبوب جي سڪ آهي. عاشقن الله جي سدا وائي وات، فاذڪروني اذڪرڪم، تن ۾ اها تات، انهين کان ڪنهن ساعت، سڄڻ ويل نه وسري. عاشقن الله جي سدا وائي وات، هنن عاشقن وٽ الله جي هر وقت وائي وات تي آهي. فاذڪروني اذڪرڪم، هي قرآن شريف جي آيت آهي، تون مون کي ياد ڪر، آئون توکي ياد ڪريان. تن ۾ اها تات، انهن جي وٽ اهي ئي پچار آهي، اهو ئي ذڪر آهي. انهين کان ڪنهن ساعت سڄڻ ويل نه وسري، هڪڙي گهڙيء لاء به انهن کان محبوب نه وسريو. عاشقن الله جي وائي نت وڻي، هڪڙي ڳالهه سڻي، سوگهي رکيائون ساهه سين. عاشقن الله جي وائي نت وڻي، سدائين عاشقن کي الله جي وائي، انهي جي ذڪر وڻي ٿو. هڪڙي ڳالهه سڻي، هڪڙو ئي اهو الست بربڪم وارو قول سڻي، سوگهي رکيائون ساهه سين، اهو ئي ذڪر هنن سان هر وقت ساهه ۾ آهي. عاشق ائين نه هون، جيئن تون سڄي اڱڙي، وڃي در دوستن جي، رت ڏهاڙي رون، ٻيء پر ڪنهن نه پون، ماڪر محبوبن سين. عاشق ائين نه هون، جيئن تون سڄي اڱڻي، جيئن تون سڄن عضون سان سلامت عضون سان آهين، عاشق ائين ته ڪونه هوندا آهن. وڃي در دوستن جي، رت ڏيهاڙي رون، هو پنهنجي در دوستن جي در تي وڃي روزاني رت جا ڳوڙها ٿا ڳاڙين. ٻيء پر ڪنهن نه پون، سواء رت ڏيڻ جي، ٻيو هنن وٽ ڪجهه به ڪونهي، ماڪر محبوبن سين، جيئن محبوب وٽ قبول پون. جا عاشق مٿي ماس، تان دعويٰ ڪري منيء جي، سائو منهن سونهن ڳئي، لڱن لاهي لباس، اڀو پريان پاس، مٿان سر سودا ڪري. جا عاشق مٿي ماس، جيڪڏهن عاشق ٿلهو ٿنڀرو آهي، تان دعويٰ ڪري منيء جي، پوء عشق جي دعويٰ نه ڪري، سائو منهن معنيٰ منهن پيلو هجي، سونهن گئي، حسن ان جو ختم ٿي ويو هجي، لڱن ناهي لباس، ان جي لباس تي پورو، لڱن تي، عضون تي، لباس به جسم تي ناهي پورو، اڀو پريان پاس، مٿان سر سوڌا ڪري، هو محبوبن جي اڳيان بيٺو آهي ۽ پنهنجو سر پيو انهن جي اڳيان پيش ڪري. جا عاشق مٿي رت، تان دعويٰ ڪري منيء جي، سائو منهن سونهن ڳئي، سڪڻ ايء شرط، نڪي گوڏ گرٿ، مٿان سر سودا ڪري. جا عاشق مٿي رت، جيڪڏهن عاشق ۾ رت آهي، تان دعويٰ ڪري منيء جي، پوء هي نينهن جي عشق جي دعويٰ نه ڪري. سائو منهن سونهن ڳئي، منهن پيلو ۽ حسن ويو هلي، سڪڻ ايء شرط، عشق جو اهو شرط آهي، معنيٰ اهو هوڏ آهي هڪڙي سمجهه، اهو. سڪڻ اهو شرط، معنيٰ سڪڻ اهو هنن جو سمجهو معاهدي ۾ اها شيء رکيل آهي، نڪي گوڏ گرس، هنن وٽ پئسن جي هڙ ناهي، مٿان سر سودا ڪري، عاشق وٽ پنهنجو سر جو سودو پيو ڪري، ڇاڪاڻ جو هن وٽ پئسو وسو ته آهي ڪونه. اڃا تو منجهان رت ڪک ڇٽي رت نڪري، منهن ۾ محبوبن جا ڪيئن جهليندين گهاء، تون هڏ ڪڄاڙيان، سڪڻ جون سڌون ڪرين. اڃا تو منجهان ڪک ڇٽي رت نڪري، توکي ڪک لڳو آهي، تو مان رت پيو نڪري ته معنيٰ تو ۾ اڃا رت آهي. منهن ۾ محبوبن جا ڪيئن جهليندين گهاء، تون ڪک به نٿو سهي سگهين ته هي محبوبن جا جيڪا وڏا گهاء لڳندا، زخم لڳندا ته اهي ڪيئن تون برداشت ڪري سگهندين. تون هڏ ڪڄاڙيا، سڪڻ جون سڌون ڪرين، پوء تون سڪڻ جون عشق جون خواهشون ڇو پيو ڪرين؟ سڪڻ ايء نه سڌ، جيئن لڪيو ليئا ڪا پائينء. پئي پريان جي نه ٿئين، مٿي اڱڻ اڌ، ايء پڻ ڪوڙي سڌ، جيئن کليو کايو سمهين. سڪڻ ايء نه سڌ، اهو سڪڻ جو اهو مقصد ئي ڪونهي، جيئن لڪيو ليئا پائين، لڪيو ليئا پيو پائين. پئي پريان جي نه ٿئين، مٿي اڱڻ اڌ. هاڻي جيڪڏهن عشق ڪيو اٿئي ته توکي کپي ته محبوب جي اڱڻ تي اچي پنهنجو پاڻ کي اڌ ڪري ڇڏ. ايء پڻ ڪوڙي سڌ، اها به ڪوڙي سڌ آهي، جيئن کليو کايو سمهي، کائين پيو، وري کلين پيو، وري سمهين پيو، ائين ته عشق ۾ ٿيندو ئي ڪونهي. اهو تون ڪوڙي دعويٰ پيو ڪرين عشق جي. سڪڻ ۽ سوري ٻئي اکر هيڪڙي، ويهڻ واٽهڙن تي گهارڻ ضروري، ٻنهي جي پوري، جيء ڏني ري نه جڙي. چيو سڪڻ ۽ سوري، عشق ۽ سوري ٻئي اکر هڪڙي، ٻنهي ٻئي هڪڙي اکر ۾ آهن، هڪڙو ئي اکر آهي اهو. ويهڻ واٽهڙن تي گهارڻ ضروري، محبوبن جي واٽ تي انتظار ۾ ويهڻ اهو ضروري آهي هنن جي لاء. ٻنهي جي پوري، جيء ڏني ري نه جڙي. ان سڪڻ ۽ سوريء جي پورت جيڪا ته سر ڏيڻ سان ٿيندي آهي. ٻنهي کي سر کپي. جيڪي سڪڻ سک، نا ته پس سڪنديون، پاسي تن ملڪ، نينهن نه سڃاڻن جي. جيڪي سڪڻ سک، يا ته عشق سک، نا ته پس سڪنديون، يا ته عاشقن کي کي ڏس. پاسي تن ملڪ، نينهن نه سڃاڻن جي، جيڪي پيار سڃاڻن ئي ڪونه ٿا، انهن جي پاسي نه ويهه. سڪ وڏو ئي سور، محبت وڏو مامرو، اٺئي پهر ملور، سگهو ساعت نه جندڙو. سڪ وڏو ئي سور، سڪ وڏو درد آهي، محبت وڏو مامرو، محبت ۾ وڏي مصيبت آهي، اٺئي پهر ملور، اٺئي پهر اداس، سگهو ساعت نه جندڙو، معنيٰ دل منهنجي جيڪا سا هڪڙي ساعت لاء به ڪا چڱي ڀلي ناهي. سڪ ناهي سٿري، کڻ پروڙي پير، ڪسڻ ڌاران ڪير، ڪري سڌ صراط جي. سڪ ناهي سٿري، عشق ڪو سولو ڪونهي، کڻ پروڙي پير، سوچي سمجهي پير کڻ قدم وڌاء، ڪسڻ ڌاران ڪير، ڪسڻ کان سواء ڪير، ڪري سڌ صراط جي. هيء پل صراط آ، انهيء سڌ ڪسڻ کان سواء ڪير ڪري سگهندو. ڪنهن چئي ته پاء پير پريان جي پير ۾، سيڻن سور سهاء، تون سکن جون سڌون ڪرين. ڪنهن چئي ته پاء پير پريان جي پير ۾، ڪنهن توکي چيو ته محبوب سان همسري ڪر. سيڻن سور سهاء، محبوبن کي تنهنجو درد، تون سور ۾ هجين، اها انهن کي وڻي ٿي، تون سکن جون سڌون ڪرين، تون وري سکن جون آسائش جون خواهشون پيو ڪرين. تون سکن جون سڌون ڪرين، سيڻن سور سهاء، انگهن جيء اڙاء، جو نالو ڳيرڙي نينهن جو. تون سکن جون سڌون ڪرين، تون آرام جون خواهشون پيو ڏيکارين، سيڻن سور سهاء، محبوبن کي سور ٿو وڻي. انگهن جيء اڙاء، پنهنجي جيء کي، جسم کي، انگهن ۾، کتن ۾ ٽنگ، جو نالو ڳيرڙي نينهن جو، جي عشق جو نالو ورتو اٿئي ته. جني کي جيائين، پرين پاڻ پسايو. انهين کي اونهائين، لياڪا پائڻ آيا. جني کي جيائين، پرين پاڻ پسايو. محبوبن جنهن کي جتان پاڻ پنهنجو ديدار ڪرايو. انهين کي اونهائين، لياڪا پائڻ آيا. اهي اتئين محبوب کي ڏسڻ لاء ليئا پيا پائين. عاشق معشوقن جي وٺي ويهه ڳري. جم ورچي ڇڏيين، سندي دوست دري. ٻڪي ڏيندئي ٻاجهه جي، ويندئي ٺپ ٺري، اسان تان نه سري، تو ڪيئن سري سپرين. عاشق معشوقن جي، وٺي ويهه ڳري، اي عاشق پنهنجي محبوب جو گلي يا گس جهلي ويهه، جم وسجي ڇڏين سندي دوست دري، محبوبن جي جي گهر جي دري جيڪا آهي، ان کي ورچي بيزار ٿي ڇڏجئين نه. ٻڪي ڏيندئي ٻاجهه جي، ڀلائيء جي ڦڪي ڏيندئي، ويندئي ٺپ ٺري، تنهنجا زخم ڇٽي ويندا. اسان تان نه سري، تو ڪيئن سري سپرين؟ اسان جي ته محبوب توکان سواء ڪا نه سري سگهي، تنهنجي ڪيئن سري؟ عاشق معشوقن جو، وٺي ويهج در، پرين پڇندئي پاڻ ئي، لهندي سر سڀر، انهين جو اثر، رهبر ٿيندي راهه ۾. عاشق معشوقن جو، وٺي ويهج در، اي عاشق محبوب جو در جهلي ويهه، پرين پڇندئي پاڻ ئي، پاڻهي محبوب توکان پڇندا حال احوال، لهندي سر سڀر، ائين توسان مهرباني ٿيندي جيئن ڪو ڀريل تلاء توکي ملي ويو هجي. انهين جو اثر، انهن جو تاثير اهو اٿئي، رهبر ٿيندي راهه ۾، توکان عشق جي رستي ۾ مددگار ٿيندو. عاشق معشوقن جو، وٺي ويهج سير، اچي پڇندئي پاڻي، پرين ڀري پير، تن ڀلن سندو ڀير، رهبر ٿيندئي راهه ۾. عاشق معشوقن جو، وٺي ويهج سير، اي عاشق معشوق جو لنگهه جيڪو آهي جهلي ويهه، اچي پڇندئي پاڻ ئي، پرين ڀري پير، محبوب پاڻ ئي تو کان اچي پاڻ ئي توکان حال احوال پڇندا، تن ڀلن سندو ڀير، انهن ڀلارن جي مدد، رهبر ٿيندي راهه ۾، تنهنجي هن عشق جي رستي ۾ رهنمائي ڪندا. عاشق معشوقن جو وٺي ويهج گهٽ، جم ورچي ڇڏيين ڪلاڙ ڪو هٽ، اڀج اڀج وڃي اتهين، جتي موکيء سندو مٽ، ڪري سر جو سٽ، پيج ڪي پياليون. عاشق معشوقن جو وٺي ويهج گهٽ، اي عاشق محبوبن جو لنگهه جهلي ويهه. جم ورچي ڇڏيين ڪلاڙ ڪو هٽ، متان بيزار ٿي انهي ڪلاڙ يعني شراب وڪڻندڙ جو تون دڪان جو ڇڏي ڏين. اڀج وڃي اتهين، جتي موکيء سندو مٽ، اتي وڃي بيهه، جتي موکي يعني موکي شراب وڪڻڻ وارو، وڪڻڻ واري اهو سيمبل طور استعمال ڪيل آهي ته ان جي مٽ ۾ جيڪو شراب وڪڻي پئي، تون اتي وڃي بيهه، ڪري سر جو سٽ، پي جيڪي پياليون، پنهنجو سر هن کي ڏئي سودي ۾ هن کان ڪي پيالي وٺي پيء. عاشق معشوقن جو وٺي ويهج رند، پياريندئي پاڻ ئي ميخاني جو مند. سرو ان جو سفرو، سپڪ آهي سنڌ، متان ڪڍين ڪنڌ، اوڏو ٿي ان کي. عاشق معشوقن جو، وٺي ويهج رند، اي عاشق محبوبن جو، رستو جهلي ويهه. پياريندئي پاڻ ئي ميخاني جو مند، توسان پاڻهي مهرباني ڪري توکي ميخاني جو شراب پياريندا. سرو ان جو سفرو، سپڪ آهي سنڌ، انهن جو جيڪو شراب آهي، اهو تمام ڀلو ۽ چڱيء طرح سنڌيل سنڌيل آهي معنيٰ پچايل سٺي نموني سان آهي. مٿان ڪڍين ڪنڌ، پوئتي نه نهار، اولو ٿي ان کي، محبوب کي، سامهون اچ. عاشق معشوقن جو، وٺي ويهه دکاڻ، پئج پيش پرين جي، پٽي وجهي پاڻ، ته تون تني ساڻ، سدا هئين سرخرو. عاشق معشوقن جو، وٺي ويهه دڪان، معشوقن جو دڪان جهلي ويهه، وڃي دڪان تي وڃي ويهين. پئج پيش پرين جي، پٽي وجهي پاڻ، پنهنجو پاڻ کي پيش ڪر، معنيٰ پٽي وجهي پاڻ معنيٰ خوديء کي فنا ڪري، پنهنجو پاڻ کي سٽي ڪٽي ان جي اڳيان پاڻ کي رک ته تون سني ساڻ سدا هئين سرخرو ته جيئن تون انهن سان سدائين مانائتو هجين. وائي. ڳالهه ڪين نه وڃي سپيريان جي سڌ جي، سپيريان جي سونهن جي. ڳالهه ڪين نه وڃي، هيء ڳالهه پچار جيڪا ته ختم ٿيڻ جي ناهي. سپيريان جي سڌ جي محبوبن جي سڪ يا سپيريان جي سونهن جي محبوبن جي حسن جي. پڇج پوء پريتڻون، پهرين سر سڃي، پهرين پنهنجو سر پيش ڪر، پوء عشق جي ڳالهه ڪر. عاقل ئي اوڄون ٿيا، ڀورو ڪوهه نه لڄي. جيڪي عاقل وڏا داناء هئا، اهي گمراهه ٿي ويا. ڀورو ڪوهه نه لڄي. عام ڀورو سادو ماڻهو ڪيئن نه شرمسار ٿيندو. وڃي در دوستن جي سوريء سر هجي. وڃي دوستن جي در تي وڃجي ۽ سوريء سر هجي، پنهنجي سوريء تي وڃي سر پنهنجو رکجي. يعني تڪليف سهجي، عاشقن انگهن عاشق انگهن چڙهيا، ٻيو سڀڪو ڀڄي. اي عاشق يعني جيڪي انهي عذاب ۾ پيا آهن، ٻيو سڀڪو ڀڄي ٿو. والله اعلم.